بلوچ اسٹوڈنٹس الائنس کیچ ءِ نیمگ ءَ شال ءِ نودربرانی دزگیر کنگ ءُ بلوچ زالبولانی سرا ارش کنگ ءِ ویل ءِ ہلاپ ءَ یک بلاہیں روانکے کشگ بوت۔ روانک عطا شاد ڈگری کالج تربت ءَ بگر داں پدا شاہی چاراہ ءَ سر بوت ءُ زہرشانی درشان کت ءُ گوشت کہ بلوچستان ءِ بنجاہی شہر شال ءَ علم ءِ لوٹوکیں نودربر مدام کم شرپ کنگ ءُ دزگیر کنگ بنت۔ تعلیم ءِ بنکی حقانی سرا گپ جنگ ءِ سبب ءَ مدام لٹ ءُ کٹ کنگ ءُ زندان ءَ بندیگ کنگ بنت۔ ہمے ردا 24 جون ءَ شال ءَ ایچ ای سی ءِ علم دشمن پالیسیانی ہلاپ ءَ پر امنیں زہرشانی ءِ سبب ءَ نودربر پولیس ءِ گنڈا گردی ءِ آماچ بوتگ انت ءُ بلوچ جنک ءُ بچکیں نودربر کم شرپ کنگ بوتگ انت۔ اے بابت ءَ نودربر ہانی بلوچ ءَ گوشت۔ کہ مئے ریلی کوئٹہ ءِ پولیس ءِ ہما تشدد ءِ خلاف ءَ ایں کہ ہمے زالبولانی سرا کنگ بوتا دو روچ پیش کوئٹہ ءَ۔ وھدے کہ آ یک پیسفل پروٹیسٹے کنگ ءَ بوتگاں، آہانی مول ءُ مراد ہمے یکیں بوتا کہ استیں آ آن لائن کلاسزاں ایچ ای سی بند بکنتے۔ ایچ ای سی اے پالیسی ءِ خلاف ءَ اے پروٹیسٹ بوتا۔ ایچ ای سی چونکہ اے پیمڈک سچویشن ءِ وجہ ءَ چہ استیں کہ جو کہ انسٹیٹیوشنز مئے بند بوتاں، ایجوکیشنل یونیورسٹیز وغیرہ، گڑا ایچ ای سی وتی پالیسی ادا دات کہ استیں نوں آن لائن کلاسز بنتیں اور پورے پاکستان ءَ، بلے پورے پاکستان ءَ چونکہ باقی جاگہاں وہ نیٹ است، لیکن مئے تربت یا تربت ءِ ارد و گرد ءِ دمگاں نیٹ نیست۔ ہمے مسئلہ ہمیشہ وھدے کہ یک اسٹوڈنٹ آن لائن ہی نہیں، آئی کرا نیٹ ہی نیست، ہاں آن لائن کلاسز چہ کجا گیتیں؟ اے ظلم زیادتی ہے کہ مئے گوما کنگ بوگا ہا۔ اور اے ہلاپ ءَ سجیں بلوچستان ءِ بلوچ اسٹوڈنٹس در اتکاں، وتی آواز چست کو۔ بلے افسوس کہ مئے گورنمنٹ ءَ مارا ہچ ریسپانس نہ دا، مارا مدام اے وڑ اگنور کنگ بو، مئے گپ گوش دارگ نہ بو۔ گڑا استیں ما وت وتی آواز بوت سڑکانی سرا در اتکاں۔ بلے افسوس کہ دو روچ پیش کوئٹہ ءَ اے واقعہ پیش اتکگا کہ پولیس ءَ مئے زالبولانی سرا تشدد کتگا، آیاناں جتگا، برتا وت جیل ءَ بند کتگا۔ ایشی وجہ چی ایں؟ مئے زالبولانی سرا تشدد چیا کتا؟ آیاں چی غلطیں گپے گوشتگا؟ ہچ۔ آیاں بس وتی حق لوٹتگا، قانونی حق لوٹتگا کہ انچو شما باقی جاگہاں نیٹ داتا، مارا ہم بدیے گوں۔ مئے سمجھ ہمے چیزا کار نہ کنتیں کہ آخر ادا تربت ءَ نیٹ پرچہ بندیں؟ آئی وجہ چی آں کہ ادا نیٹ بند کنگ بوتا، موبائل نیٹ بند کنگ بوتا؟ 4 سال مرچی بایدیں موبائل نیٹ پچ کنگ بہ بیتیں، انچو کہ پاکستان ایندگہ جاگہاں نیٹ استیں، ادا ہوں بہ بیتیں۔ مئے ما ہوں انسان آں، مئے قصور چی ایں، مئے حق چی ایں، مئے جست گوں سرکار ایں، سرکار مارا مئے جواب ہوں بدنتیں۔ اور دومی مئے استیں کہ چیف منسٹر ءِ ریسپانس اشا کہ ما اے سرپد نہ بوتگاں، اے پولیس مارا نہ داتگاں، تشدد شن کتا، ما اے واقعہ سرپد ہوں نہ بوتگاں۔ بلے بلوچستان گورنمنٹ ءِ اسپوکس پرسن استیں کہ لیاقت شاہوانی گپ ءَ سرعام ٹویٹ کن دنتیں کہ استیں اے ما را داتگاں تاکہ اے جنکاں بگی ببارت و بند بکن تاکہ اشانا کورونا مگیتیں۔ افسوس ایں، شما اگہ اشانی گپ، اشانی مطالبہ ہما روچا پورا بکتینا، اشانی لیگل ڈیمانڈ اگہ ہما روچا پورا کت بکتینا، اے سڑکانی سرا اے وڑ ڈیلی در ہوں نیتکا۔ بلے مئے گورنمنٹ ءَ مارا ہا وقت ہچ ریسپانس نہ دا۔ او شما سرکار چی گوشی؟ آ مہرنگ گی بند کن، آ صبیحہ گی بند کن، آ نمرہ گی بند کن، بلوچ خاموش باں؟ اناں، بلوچستان خاموش نہ بی۔ انچو کہ برمش ءِ ایشو ءِ سرا ما سجیں بلوچستان در اتک یکجاہ بوتاں، انچو یک رندی پدا ما وتی تعلیمی مسئلہ ءِ سرا در اتکگ و یکجاہ آں۔ ما خاموش نہ بن نوں۔ آ وھد شتا کہ مارا گوشگ بوتا شما جنین ءَ بنندے لوگاں، آ وھد نہیں نوں۔ نوں ما جنین ڈنا در اتکگاں، نوں ما جنین وتی حق ءِ خلاف ءَ، وتی حق ءَ لوٹاں۔ اے ظلم و ظالمیانی خلاف ءَ نوں ما جنین در اتکگ و ڈنا گپ جنگ لوٹاں۔ ما اے پالیسی ایچ ای سی ءَ بالکل نامنظور کناں۔ مارا مئے ڈیمانڈ پورا کنگ بہ بی۔ پرچا تربت ءِ تہا انٹرنیٹ نیستیں؟ پرچا موبائل انٹرنیٹ 4 سالی بند کنگ بوتا؟ بلوچ پاکستان ءِ دمگ دمگ استیں، بلے تربت ءَ نیستیں۔ آئی وجہ چی ایں؟ مارا گورنمنٹ، مارا مئے سرکار جواب بدنتیں۔ اور جام کمال، تو کہ مئے بدلا بوت نہ کنے، تو مئے حقا گپ جت نہ کنے، کم سے کم مئے گواراں مجاں، مبر جیل مکاں، بند مکاں اے وڑ۔ یک مہرنگے تو جیل کتا، یک نمرہ تو برتا، مرچی سجیں بلوچستان آئی پشتا در اتکا، مرچی سجیں زالبول آئی خلافا گپ جنگا ہاں۔ استیں کہ مئے مطالبہ ہمیشیں، ما بلوچستان ءِ چکیں، ما بلوچستان ءِ ہرچ مسئلہ ءِ سرا ہبر کنیں، وتی آواز ءَ بلند کنیں، ما وتی حق ءَ لوٹیں، ما بلوچانی حق ءَ لوٹیں، آیانی حق ءِ لوٹگ پہ ما شانے، پہ ما عزتے، آیانی حق ءِ لوٹگ مئے استیں فرض ایں۔ اور ما ہچبر چپ نہ بیں، ما ہچبر چپ نہ بیں، ما وتی آواز انچو چست کناں، تو ہمینچو ظلم کنے، ما ہمینچو کوکار کناں۔ گڈسرا لوٹ کنگ بوت کہ ایچ ای سی باید انت نودربرانی تحفظاتاں گوش بداریت و آن لائن کلاس ءِ جار ءِ سرا دوبارہ نظرثانی بکنت۔ تا ہما وھدا ما آن لائن کلاسز ءَ گوں تفاق نہ کناں، تا انٹرنیٹ ءِ ہوریا ڈیوائس و دگہ آسراتی دیگ مہ بنت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، سرفراز شاہ، وش نیوز، تربت۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔